أقول عدوا مساحات التويتر بالرقم، ماشي لبوهن لو نعددهن طرف للفن للترفيه لأرباب القلم، البعض والأغلب بلا أي هدف. كم بالرياضة شخص من شخص انتقم فيهن، وكم مضمون هابط للأسف. في كم مساحة للفتن ينصب صنم، وكم جرح من سبة مساحة قد نزف. أعراض ناس بالنميمة تلتهم في كم مساحة وتهتك استار الشرف. الصمت يستيقظ على صرخة ألم من أمر أمة كان واحد واختلف، ومن عام وأكثر شملنا صدفة التحم. أنا ومساحة راقية بحل الصدف، ليل وقصيد أجمل ليالي تغتنم فيها مع أصحاب التواضع والأنف، فيها الثقافة والأدب، فيها القيم. موروث شعبي لفها الإبداع، لف الغاز يخلقها أديب من العدم. حرف بطيبة قلب شاعره اتصف، ورجل بقلبي له معزة محترم. من بالنقا كلول في جوف الصدف، اللي العروبة حبها من ذا القدم يسكن دماه عن هواها. ما عزف فراج بن سعد الشهامة والشيم، اللي على الفزعات لأصحابه عكف. وابو النمر اللي وهب خير الأمم حرف بوجه عد السعودية وقف، واللي بهالفصحى غدت بعل القمم. حمود والإتقان بلحانه عزف، وابن الدليه اللي حوى أغلى النعم والمجد باسمه ساعة الشدة هتف. ومجدد الأبيات بمثال وحكم عسافها عسافها اللي بالتخاذل ما اعترف، واللي لوسط العز قافه قد عزم. فرح ابن بداح أبلغ من وصف، وبالطرافة اللي وبالطيب اتسم. أبو سيف أنصع قلب ينبض بالشغف، والقاطع اللي لا نظم شعره حكم وزنه وحاش يصيب ألفاظه تلف. واللي جمعنا صرحها العالي الأشم، والجود من مدات يمناه ارتشف. الشمري فرحان في القمة علم، لأعظم مساحات التويتر منعطف. مساحة جرحي بروعتها التأم، أحبها بسراف وأعشقها بترف. حب البراءة اللي بعين المتهم، أحبها وحب الخميني للنجف. سلامتكم. الله. لام الله ابو من لامك وبيض الله وجهك.